انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائینیت، والفجر وليال عشر۔ رب العالمین سبحانہ و تعالی اے دہیں روچانی قسم وارتگ۔ وليال عشر ءَ چہ مراد، انچو کہ حضرت ابن عباس رضی اللہ عنہما و ہمے وڑا حضرت عبداللہ ابن الزبیر رضی اللہ عنہ، ہمے وڑا حضرت مجاہد ابن جبر رحمۃ اللہ علیہ اور بازیں مفسرین رحمۃ اللہ علیہم اجمعین آ ہمے چیزا ارشاد فرمائیناں کہ وليال عشر ءَ چہ مراد ماہ ذوالحجہ ءِ اولی دہیں روچ انت۔ تو اشی تہا ہچ شک نے کہ وہدے کہ رب العالمین سبحانہ و تعالی اے دہیں روچانی قسم کہ وارت، اے ہمے چیز ءِ دلالت کنت کہ اے عظیمیں روچاں، اے بلاہیں فضیلتے دارنت۔ و ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائینی، انچو کہ مسند البزار ءِ حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دہیں روچانی متعلق ارشاد فرمائینت، گوشتے کہ اے دہیں روچ پوریں دنیا ءِ تہا شتریں و افضل تریں روچ ہمے دہیں روچاں۔ حتیٰ کہ علماء کرامانی درمیان اختلاف انت کہ آیا ماہ ذوالحجہ ءِ اولی دہیں روچ شتراں یا ان ماہ رمضان ءِ آخری دہیں روچ شتراں۔ تو اے مسئلہ ءِ تہا صحیح تریں قول واللہ اعلم علماء کرام اور محققینانی ہمش انت کہ ماہ ذوالحجہ ءِ اولی دہیں روچ سہب ءِ اعتبار ءَ، معنی کہ روچ ءِ اعتبار ءَ شتراں۔ پرچا؟ آ گوشاں کہ اے دہیں روچانی تہا دو عظیمیں روچ موجود انت، یکے عرفات ءِ روچ انت اور دومی قربانی ءِ روچ انت۔ و باقی ماہ رمضان ءِ آخری دہیں روچ علماء کرام ارشاد فرمائیناں، آ گوشاں کہ ماہ رمضان ءِ آخری دہیں روچ شپ ءِ اعتبار ءَ شتراں، پرچا کہ ماہ رمضان ءِ آخری دہیں شپانا یک ہنچیں شپے ہست کہ آ شپ 1000 ماہ ءَ چہ شتر و بہتر و افضل تر انت۔ اشی تہا ہچ شک نے کہ آ لیلۃ القدر انت۔